Bonjour mes chers élèves, اليوم غادي نشوفوا évaluation diagnostique اللي عندنا في لاباج 6 من الكتاب المدرسي ميز ابرونتيساج اون فرونسي المستوى الخامس ابتدائي الطبعة الجديدة ديال 2021. داكوغ، عندنا ليكتور كومبريهنسيون قراءة والفهم. عندنا ان تكست غادي نقراه لكم ونشرحوه ابري ندوزو نجاوبوا على لي كيستيون ديالنا. Les forêts. Les forêts sont un trésor de biodiversité. Elles participent à l'équilibre et à la santé de notre planète. Les forêts fabriquent le bois, donnent des fleurs, des fruits, de l'ombre et de l'air pur. Elles abritent des animaux. Elles sont le lieu d'habitation de plusieurs espèces animales, de plantes rares. Elles sont de véritables usines de dépollution de l'eau, du sol et de l'air. Elles absorbent du gaz carbonique et rejettent de l'oxygène. Pour petits et grands, la forêt est un formidable lieu de découverte de la faune, de la flore et des paysages. C'est un endroit de loisirs et de détente. Tout le monde doit protéger et respecter la forêt car c'est une grande richesse. Les forêts, الغابات. الغابات هي كنز de biodiversité, كنز ديال التنوع البيولوجي. Elle participe تساهم في توازن في توازن صحة كوكبنا. صافي، الغابات هي واحد الكنز ديال التنوع البيولوجي وتساهم في المحافظة على توازن الحياة ديال الكوكب ديالنا، لا سونتي دو نوتر بلانيت، حياة كوكبنا اللي هي الأرض. لي فوري فابريك لو بوا، يعني الغابات تصنع الخشب، يعني كتعطينا الخشب لو بوا. دون دي فلور، تعطي أزهار فواكه. دو لامبر يعني الظل. et de l'air pur والهواء النقي. Ils abritent des animaux. Ils abritent هو يعني تأوي الحيوانات. l'abri هو المأوى، يعني الغابات هي مأوى للحيوانات. Elles sont le lieu d'habitation. هي les forêts، هي مكان سكن، يعني مجموعة ديال الأنواع ديال الحيوانات والنباتات النادرة de plantes rares. Elles sont de véritables usines de dépollution. يعني هي مصانع حقيقية. les usines هما المصانع، مصانع حقيقية. véritable de dépollution. dépollution هي يعني تنقية الجو وإزالة التلوث. pollution التلوث. dépollution هي محاربة التلوث وإزالة التلوث من المياه de l'eau, du sol من الأرض et de l'air والهواء. يعني الغابات والأشجار كتساهم في تنقية وتنظيف الهواء والماء والأرض. الزابسورب يعني تمتص، الغابات تمتص دو غاز كربونيك، يعني الغاز الكربوني. اي روجيت دو لوكسيجين، يعني كتمتص يعني ثاني أكسيد الكربون وكتعطينا الأكسجين، يعني واحد الهواء اللي هو نظيف وصالح للتنفس. Pour petits et grands، يعني للكبار والصغار، la forêt est un formidable lieu de découverte. للكبار والصغار الغابة واحد المكان هائل للاكتشاف، لا ديكوفيرت. كنمشيو للغابة كنديرو خرجات، كنبداو نستكشفو، كنلقاو يعني كنبحثو في انواع النباتات، كنشوفو حيوانات، كنشوفو بزاف د الحوايج. دو لا فون. لا فون هما شارحينها لنا هنايا ولكن راهم غالطين. لا فون دايرين لها الشرح ديال ديزين لا فيجيتاسيون ناتوريل، ولكن لا فون راه كتعلق بالحيوانات، الحياة ديال يعني الحياة الحيوانية. اي دو لا فلور. لا فلور هي كل ما يتعلق بالنباتات. اي دي بيزاج. البيزاج هما المناظر اللي كنشوفو في لي فوري. سي ان اندروا دو لوازير، يعني الغابة راه واحد المكان ديال الترفيه. اي دو ديتونت ديال الراحة. Tout le monde doit protéger et respecter la forêt.
يعني الجميع يجب عليه الحفاظ واحترام الغابة. الحفاظ على الغابة protéger la forêt car c'est une grande richesse لأنها واحد الثروة كبيرة. باقي نديرين هنا معقوفات ونقط الحذف يعني باقي لو تكست طويل هما خداو لنا منو غير هاد ليكستري هذا. هنايا قلنا هاد الكلمات هنا biodiversité قلنا هو التنوع البيولوجي diversité des espèces vivants يعني التنوع ديال الانواع ديال يعني ديال الكائنات الحيه présente dans un lieu يعني التنوع ديال الكائنات الحيه الموجوده في واحد المكان بحال فوغي لاك يعني واحد البركه مير البحر بي في واحد البلد. dépollution هي قلنا هي يعني élimination de la pollution يعني إزالة التلوث éliminer يعني يزيل élimination de la pollution des sols, des eaux, de surface, de l'air. La faune هنا désigne la végétation naturelle. Normalement la faune راها هي هذه la vie animale يعني كل ما يتعلق بالحياة ديال الحيوانات vivant dans une zone ou une région. La faune ou la flore هي la végétation يعني هذه هي هذه وهذه هي هذه صافي يعني 3 الشرح ديالها هي 4 و4 الشرح ديالها هي 3 صافي. ندوزو دابا لي كيسيون ديالنا. première question de quel type est ce texte يعني شنو هي النوعية ديال هذا النص. هذا c'est un texte informatif il donne des informations sur les forêts d'accord. C'est un texte informatif. Que représentent les forêts ماذا تمثل الغابات. الغابات تمثل واحد الثروة ولا واحد الكنز ديال التنوع البيولوجي راه عندنا في la première ligne. Les forêts représentent un trésor de biodiversité. La troisième question relève 3 rôles que joue la forêt dans notre vie. غادي تستخرج واحد 3 ديال الادوار اللي كتلعبهم الغابه في الحياه ديالنا. قلنا الغابه شنو كدير. les 3 rôles que joue la forêt sont la forêt fabrique le bois يعني كتعطينا الخشب ياك. la forêt donne des fleurs كتعطي الازهار الفواكه والظل يعني كنتظللوا تحت الاشجار et de l'air pur كتعطينا الهواء. الدور الثالث هو لا فوري ابريت لي زانيمو يعني تأوي الحيوانات يعني قلنا سي ان ليو d'habitation de plusieurs espèces animales. Quatrième question pourquoi les forêts sont-elles considérées comme des usines de dépollution. علاش كنعتبروا الغابات بحال واحد المصانع ديال يعني ديال ازاله التلوث لانها كتمتص لنا الكربون الغاز الكربوني وكتعطينا الاكسجين صافي. ها هي les forêts sont considérées comme des usines de dépollution car elles absorbent du gaz carbonique et rejettent de l'oxygène يعني تمتص الكربون وتطرح الاكسجين. que peuvent faire petits et grands pour la forêt. شنو يقدروا يديروا الصغار والكبار من اجل الغابه. يعني كبار وصغار شنو خصنا نديروا. خصنا نحميو الغابه ونحترموها داكوغ نحافظوا عليها. petits et grands doivent protéger et respecter la forêt car c'est une grande richesse يعني راه ثروه كبيره يعني الغابات راه هي اللي هي الحياه. كما كانتش الغابات والاشجار ما غاديش يكون الاكسجين نبقاو نشمو ونتنفسوا غير يعني غير ثاني اكسيد الكربون صافي. ندوزو دابا لا غرامير lis ce texte puis complète les phrases. اقرا هذا النص واكمل هذه الجمل هذه. La forêt est un milieu naturel يعني الغابة واحد الوسط طبيعي où vivent plusieurs espèces animales et végétales اللي كتعيش فيه مجموعة ديال الأنواع ديال الحيوانات والنباتات. Les espèces animales font partie de la faune يعني الأنواع ديال الحيوانات يعني تنتمي إلى la faune. قلنا la faune شنو هي
هي الحياة لا في انيمال اللي كيعيشوا في واحد البلد ولا في واحد لا ريجيون ولا في واحد لا فوري. et les espèces végétales de la flore يعني les espèces végétales font partie de la flore والانواع ديال النباتات يعني حتى هي يعني تنتمي الى la flore يعني la végétation naturelle selon les continents حسب القارات les pays البلدان ou les régions ولا الجهات ou l'envie اللي كنعيشوا فيها. On ne trouve pas les mêmes espèces que ce soit des animaux ou de végétaux. يعني على حسب القارات اللي كنعيشوا فيها ولا البلدان ولا الجهات يعني ما كنلقاوش نفس الحيوانات بحال دابا في نفس الحيوانات ولا نفس الانواع ديال النباتات في كل بلاد. يعني كل قاره ولا كل يعني كل قاره والانواع ديال الحيوانات اللي كتلقى فيها بحال دابا الحيوانات اللي كتلقى في افريقيا ماشي هي اللي غتلقى في امريكا ولا في اوروبا ولا صافي. وكذلك الجهات يعني الحيوانات ولا النباتات اللي كتلقى في الجهه في يعني في لو سود في الجنوب ماشي هما اللي غتلقى في الشرق وي انسي دو سويت. فهمنا؟ نشوفوا شنو طالبين منا هنايا. ce texte contient phrase يعني هاد النص يتضمن شحال ديال الجمل. هيا نشوفوا الجمله الاولى. قلنا la phrase commence par une majuscule et se termine par un point. هاهي الجمله الاولى كتبدا من لا فوري حد فيجيتال ها هو بوين. الجمله الثانيه كتبدا من لي زيسبيس وانت غادي حد فلور ها هي الدوزيام فراز. التروازيام كتبدا من سولون وانت غادي حتى لهنا حتى الفيجيتو حتى البوين. دونك ce texte contient 3 phrases. Elles sont écrites sur وهي مكتوبة شحال من سطر. عندنا la première ligne, la deuxième, la troisième et la quatrième. Elles sont écrites sur 4 lignes. يعني 3 الجمل مكتوبة في 4 ديال الأسطر. Relève dans le texte. استخرج من النص. نشوفوا شنو طالبين منا هنا. deux noms féminins au singulier يعني غتستخرج جوج ديال الاسماء مؤنثه في السينغولير يعني في المفرد من النص. اول كلمه كنصادفوها هي لا فوري صافي نكتبو هنا لا فوري. هذا سي ان نون فيمينين سينغولير مؤنث مفرد. نزيدو نقلبو غادي نديرو لا فون. لا فون كاينه لا فلور صافي. غادي نشوفو دو نون ماسكولين او بلوريال يعني جوج ديال الاسماء يعني اسماء مذكره في الجمع. غادي نشوفو غادي نديرو لي زيسبيس. هذا سي ان نون ماسكولين بلوريال. السينغولير ديال لي زيسبيس هو ان اسبيس. دونك غنديرو لي اسبيس سي ان نون singulier masculin pluriel les espèces يعني الانواع ديال الحيوانات والنباتات. شنو غادي نديرو اخر؟ كاينه لي كونتينون. هذا سي ان نون ماسكولين بلوريال كنقولوا ان كونتينون. كاين بيي كنقولوا ان بيي لي بيي ماسكولين بلوريال. هادي لا هادي فيمينا كنقولوا لا ريجيون صافي. لي زانيمو هذا سي ان نون ماسكولين تا هو بلوريال كنقولوا ان انيمال لي زانيمو صافي. يعني عندكم بليزيور شوا. غادي ندير هنا انا لي كونتينون. d'accord les espèces et les continents. Ça fait mes chers élèves بهكا نكونوا سالينا لا باج ديالنا 6 concernant l'évaluation diagnostique. À la prochaine séance ان شاء الله.